Laurent, quatrième semaine, séance sixième primaire. On commence par modèle 1. Compléter ce qui suit. Le pompe plus de sang pour alimenter les muscles nécessaires au mouvement. من اللي بيضخ دم هو طبعا الكور القلب. Révèle le terme scientifique. Les cellules doivent avoir la forme de longues fibres, ce qui permet le mouvement. مين هي الخلايا اللي بتتميز باللونج فيبرا بتسبب الحركة؟ سيلول فلير، خلايا العضلية. كوموند، aucun système dans le corps ne peut fonctionner seul pour accomplir une tâche simple. ليه كل نظام في الجسم مش بيشتغل بشكل منفصل؟ لأن الأنظمة كلها بتشتغل مع بعض عشان تؤدي وظيفة معينة. Tous les systèmes interagissent et travaillent ensemble de manière intégrée. Que se passe-t-il si contraction et rétrécissement du muscle, un قبض ou un بساط العضلات, ده بيسبب إيه؟ Déplace les os du corps. Déterminez le système de droite sur l'image devant vous. ده الدروات احنا قدامنا الايماج هتتكرر معانا مرتين، مرة هيسأل عن جزء الدروات اللي هو أوروج ومرة هيسأل عن جزء الأون أوجوش. دروات هو السيستم مش النظام العضلي أو الجزء العضلي. ب كومبليتي سو كي سوي لو أنفوا دي انستركسيون أو مسل، مين اللي بيبعت التعليمات للمسل؟ للسيرفو، المخ. في لو تيرم سيانتيفيك لا سيلول كي كابابل دو ستوكي اي دوتيليزي دو لينيرجي رابيدمون، الخلية المسؤولة عن تخزين واستخدام الطاقة بشكل سريع. سيلول، نفس السيلول اللي كنا بنقولها فوق دي كلها تعتبر فونكسيون ليها او رول. كومونت لي سيلول دو فاريي اون فورم اي اون تايب، ليه السيلول بتختلف في الشكل والحجم اللي هي الخلايا؟ être capable de remplir une fonction spécifique عشان تقدر تقوم بالوظيفة المطلوبة منها، وحسب الوظيفة بيكون شكل الخلية أو حجمها. 4. Identifier 4 systèmes corporels qui travaillent ensemble lors d'un match de football. يعني وقت ما بنكون بنلعب ماتش كورة، إيه الأربع أنظمة في الجسم اللي بتشتغل وقت اللعب الكورة؟ عندي 4 أباراي أو كاتر سيستم، إيه هما؟ لاباراي ريسبيراتوار، الجهاز التنفسي، لاباراي سيركيلاتوار، الجهاز الدوري، لاباراي نيرفو، الجهاز العصبي، لاباراي مسكولار سكيلوتيك، اللي هو الجهاز العضلي، الجهاز العضلي عند الإنسان الهيكلي. Question 5. Déterminez le système de gauche sur l'image devant vous. الجزء الجوش الشمال. Le système squelettique, اللي هو الجزء الهيكلي. C. Complétez ce qui suit. Pour prendre un verre d'eau, le doit d'abord voir l'emplacement du livre. وقت ما بياخد كوباية مية، مين اللي بيحدد مكان كتاب أو بيحدد مكان حاجة؟ يعني ببقى باصة بإيه؟ لي طبعا، أو les yeux. وهنقول ليه؟ Question 2. Écrivez le terme scientifique. Un système composé d'os, évidemment, tendon et de cartilage. L'appareil musculaire squelettique. Commente. Les cellules doivent avoir la forme de longue fibre. ليه بتتميز بأن هي عندها longue fibre زي ما قلنا في أول تيست؟ وده لأنها pour permettre le mouvement et pour stocker et d'utiliser l'énergie rapidement عشان تسمح بالحركة وبتخزين واستخدام الطاقة السريعة. نفس الكيستيون هتتكرر معانا تاني بس في الباسكت بول. Identifier quatre systèmes corporels qui travaillent ensemble lors d'un match de basketball. وقت استخدام أو وقت لعب الباسكت بول نفس الأنظمة هكررها مرة تانية اللي إحنا لسه كنا بنقولها في الفوتبول.
Question 5, déterminez le nom du tissu sur l'image devant vous. Est-ce que l'isthme, le nasig, le mogoud ou le damnahina? Le nasig adali. Tissu. J'ai terminé. Bonne chance et au revoir.